السلام علیکم۔ وعلیکم السلام سردار صاحب، ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعتاں سیتاں ٹھیک ہن؟ اللہ پاک دا شکر۔ کیویں چردا پئے مال؟ مال جیڑھا چریندے اوندی طبیعت ہی ٹھیک ہوندی ہے؟ ہاں، کیوں کائنی ہوندی؟ ہاں۔ کیا تھی ڳیا وت، کوئی مسئلہ ہے؟ جی او بھولوں بݨ ویندے۔ کیوں؟ اے کوئی کنائیں وینجن، کوئی کنائیں وینجن، کلھا بندہ۔ ٻیلی جو ہے پچھے ایکوں تساں جھلݨے، چراوݨا جو ہے، کنائیں وینجن تے جھلݨے ہی نے کو۔ ویسے انہاں کوں جو جھلاں گݙی مرجن بکھ کن۔ اوئے انہیں کوں کٹھے چھیڑ ݙتا کرو، اے مال تہاکوں سارا اجڑ جو گھن ݙتے، میکوں چریندے ٹھیک کائنی وے پئے؟ نہ، چریندے پئے، اللہ دا، چرجاں کھڑیاں، میں ݙاند تاں کائنی بنھے انہاں دے۔ اچھا، ٹھیک ہن، ٹھیک چرجاں پن، فٹ ہن۔ ہاں، اللہ دا شکر ہے۔ توں ٹھیک ہیں، تیکوں کوئی مسئلہ تاں کوئی نہیں؟ نہ، میکوں کوئی مسئلہ کائنی، میݙا ہے کہ ایہو بیرنگ شارٹ تھیا کھڑے۔ کیا ہے بیرنگ کوں؟ اے ایویں جام تھیندا کھڑے تے کڑکار۔ اچھا، شام کوں جلے مال ٻدھے آویں تیکوں ڈاکٹر کن گھن ویساں، تیݙی دوائی گھنساں۔ اچھا۔ باقی بھیݙاں شیݙاں ٹھیک ہن، میکوں تاں ݙوٻلیاں ݙسدیاں پئن۔ نہ سئیں نہ، میں انہیں کوں چریندا تاں وݙا ہاں۔ ݙوٻلیاں تھیاں پئن، لیسیاں تھیاں پئن، کوں موٹا تازہ کر انہیں کوں چرا پھرا۔ بس اے ہݨ اللہ دے حکم نال ٻئے چکر تے جلے آسے سڄیاں پیاں ہوسن۔ ماشاءاللہ ہݨ تاں ڳیاں ہی ودھ ہن، ویایاں پئن ساریاں، پھل ہن سارے چردے پئن۔ اے جے کوڑ ہن، اے کیا اے ساریاں، اے ہر شے اپݨی ہے۔ دعا کوریج تھی ویندی ہے، چرا گھندے ہو، کوئی مسئلہ تاں نہیں؟ نہ، ٻیلی ٻیا ڳولݨے سئیں، دعا منگدا کھڑا ہم جو گودا آ ونڄے ہا۔ اچھا، ٻیلی دی لوڑ ہے؟ ٻیلی دی ضرورت ہے سئیں، اے ہک بندے دا کم نہیں۔ اتنیاں لڳدیاں تاں نہیں جو ٻہوں زیادہ ہوون جو ٻیلی دی ضرورت پووے۔ خان صاحب، میں لسوڑیاں توں جو ول وینا، انہاں کوں تیکوں 1.5 لکھ جو تنخواہ ݙیندا کھڑاں، اڄاں ٻیا ٻیلی کھڑا ݙیواں۔ جی ہاں، ٻیا ٻیلی میں۔ اچھا، ٻیلی دا مسئلہ نہیں، ٻیلی میں کھڑا ݙیساں۔ جی ہاں۔ لیکن انہیں تے محنت کرو، چرن، لڳن، ویاون، زیادہ تھیون تاکہ ٻہوں زیادہ تعداد اچ تھیون۔ انہیں کوں وݙا مسالہ کھویندا پیاں۔ اچھا۔ جی ہاں، ٻہوں زیادہ مسالہ، میں تہاکوں ݙس ہی نہیں سکدا۔ ماشاءاللہ، ٹھیک ہے، چرجاں تاں ٹھیک وڄن، خوش باش تاں نہ، ہݨ سڄیندا پیاں انہاں کوں، موسم آ ڳیا، اللہ دے حکم نال۔ ہاں۔ محنت دی ڳالھ ہے، محنت دی، حق حلال دی ڳالھ ہے۔ محنت انہاں دی کریندا پیاں۔ تساں ہݨ میݙو تھوڑا جیہاں او سودے کھٹے پن۔ اچھا۔ کلو ہک ہریڑے دا پٹھیسو۔ ٹھیک ہے۔ تے ہک بوتل میتھے دی وی پٹھیسو۔ میتھے کوں کیا کرݨی؟ او انہاں کوں سپرے کرݨی پوندی ہے۔ اچھا، اچھا، چلو میں پٹھ ݙیساں۔ باقی تیکوں ٻیلی دی اگر ضرورت ہے نا، جی ہاں۔ توں وی کوشش کر، کوئی ٻیا ٻیلی تیکوں لبھ ونڄے تے توں وی اوکوں پکڑ، ہاں۔ میں وی کوشش کرینداں۔ تیکوں لبھ پووے تاں میکوں سݙ گھنیں، میکوں لبھ پیا تاں میں تیکوں آن ݙیساں۔ ٹھیک ہے، باقی ہیں ٹھیک، اللہ پاک دا شکر ہے۔ بس ٹھیک ہے، پچھے ہمت کرو، محنت کرو۔ بھولوں جی ہتھیں آ ویسی، اللہ خیر کرے۔ ہیلو بھائی جان، خیر ہے تاں ٻیٹھے؟ کیا ہے، خیر ہے؟ ہاں ٻیا کتھے، میں بس ویندا نکتا، میں منہ کیتی ویندا کہ نہیں۔ اے میکوں اے ݙسو، تہاکوں گھر دا کوئی پتہ ہے جے بس ایویں دھرکے ودے وے ہر ویلے؟ اوئے ݙے بابا، اساں وݙے کے کئی تھک ڳئے، اساں تہاݙے کولوں تھک ڳئے، ساݙے کولوں کائے نہیں تھیندی پئی ہݨ وسوں۔ یار کم از کم ساݙا پتہ تو کرنا، اساں پرسوں دے بکھے مردے پئے، نہ کوئی اٹا ہے، نہ کوئی داݨے، نہ سودے، نہ کشے۔ نہ اٹا ہے نہ داݨا، میں گدی کھڑاں، کیا وس کے اتھاں میں آیا ٻیٹھاں۔ میݙے کولوں کجھ کائنی لبھدا، میں بس نکتا ویندا کہ نہیں، منہ کیتی ویندا، آپ کھاؤ تے آپ مرو، اساں تھک ڳئے ہیں تہاݙے کول۔ اے اللہ دا بندہ، کم از کم ساݙا خیال تاں کر، ایویں جو بھڄا وینا۔ اوئے چھوڑ، اللہ پاک خیال کریسی ہݨ تہاݙا، تہاݙا ساݙا عشق اللہ، ہݨ تہاکوں ادھا گرمان وت قسمت تے لبھسی۔ بس میں ہݨ نکتا ویندا اتھوں، میں تھک ڳیا گھر توں، ہاں۔ ایسے کوئی نواں بندہ لڳدا پئے، کون ہوسی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے، کتھاں ویندے پئے وے؟ ٹھیک۔ سئیں گھروں رسیا ودا، گھر کشے کائنی لبھدی پئی، میں کنہیں محنت مزدوری ڳولیندا ودا، کوئی میکوں ایہو جیہا بندے دا رستہ لبھی جو جیڑھا میکوں ٻیلی کھڑا گھنے۔ جی میں لڳے ونڄو اڳوں، سردار صاحب ودے ہوسن۔ اچھا سئیں۔ بھیݙیں بس تساں کوں لا ݙیسن۔ ایہو بھیݙیں والا سردار ہے کیا؟ بھائی ایویں لڳے ونڄو، ایہو ہوسی۔ اچھا، ایں توں ویندوں کریسی کٹ وٹ، جا ایویں اڳاں نکلدا کہ نہیں۔ السلام علیکم۔ اوئے چھڑوا، کݙے بھڄدا پئیں؟ سلام سئیں۔ خان صاحب۔ سئیں، کیا حال ہے؟ خیر ہے۔ سئیں، رلے ودے ہیں، گھروں نکتے ودے ہیں، کوئی ٻیلی شیلی کھڑا گھنو، کوئی کہیں سردار کوں آکھ کے۔ الحمدللہ، میں ایں ڳالھ اچ خوش ہاں، مونجھا کوئی نہیں، متاں ناراض کھڑا ہوویں۔ ہائے سئیں، کوئی جاہ لبھ ویسی جتھاں میݙی تنخواہ میکوں ملے پئی، میں انہیں کم کراں۔ جی ہاں، ساݙے بھاڳوند کوں ضرورت ہا، ٻیلی اساں ڳولݨا ہا، تائیں جیہاں ڳولیندے ودے ہاسے۔ اللہ سئیں ساکوں سبب بݨا ݙتے۔ اے وت کٹھے رلدے پئے سئیں، میکوں خان صاحب ملوا ݙیو۔ بس او خان مل ویسی۔ اے رکھو چا، شامی چائی جلسوں، دیرے تے تساں وت بھیݙیں دا خیال کرو۔ کائے نا، خان صاحب ملے، میݙے نال تنخواہ مکو، میں ایویں گھروں جو نکلیا ودا، ایویں نکلیا ودا، کیا پچھوں ٻال ہن چھوٹے چھوٹے۔ میں تیکوں ٹھپی دے پیسے ݙینا وے، نامرادا، بھاڳوند ہی آ ویسی۔ بھاڳوند دا پتہ ہی وی، بھاڳوند دا پتہ ہی وی بندہ کیجھا ہے۔ کیجھا بندہ کرے کے کیا؟ او تیکوں تھپے نال ٻک ویسی، الیسی نا۔ وت تساں انہیں نال آپ ڳݨ گھنا، تساں میݙے نال تساں ڳالھ کر گھنو۔ ݙیکھ، اے۔ ہاں، اچھا، بسم اللہ راہݨ دے، اڳلے مہینے گھنی وا جیلے پوری تھی آسی۔ اوئے دھاڑ، اوئے ݙکھا کے نیلا نوٹ۔ اڳلے مہینے تنخواہ جیلے پوری تھیسی تیکوں ݙے ݙیسوں۔ ہݨ ایں سوٹی کوں کیا کرݨے میں؟ اے تاں اے ݙیکھ، اے مرے، انہاں کوں مارݨا نہیں، اے مر پیاں تیکوں چٹی بھرݨی پوسی۔ مارݨا نہیں تے ایویں ول کیویں ولدن پچھوں تے؟ ایویں اے ݙیکھ ویلو، جیویں میں آکھاں اونویں کر۔ ہو۔ اے؟ ہاں، ایویں، ایویں۔ سوٹی نہیں مارݨی۔ نویں سروں ترنا پیا، کہیں نہیں سے پتہ نہ، سکھا توں ایویں ہولے ہولے۔ گݙیں کوں ݙٹھے ہی، اے تیرے ذمے دھندے لاندا پیاں، سویر سویر نال اٹھی کے گݙیں کوں کھرکھرا ماریا کر۔ اوندے او کیا بلا ہوندی ہے؟ ایہو جیݙی بلا ہوندی ہے، ایہو جیݙی۔ اتے رگڑنے اوکوں۔ ایویں سمجھ اپݨا صافا ماریا کر، کانڈ اوندے تے دھوڑ شوڑ نہ ہووے، گودا آ ڳیا ناراض تھیسی، آکھسی کیجھاں بھولوں ٻیلی ہے۔ تنخواہ ڈھڳ گھن ݙے تے میکوں۔ وݙے وݙے پیسے ہن اللہ دا بندہ، اے تاں میں اوندا ٻیلی ہاں، انتے ݙٹھے ہی۔ اوئے، اے جتنی پیسے۔ ہاں، اے انتے ݙٹھے۔ ایہو جیہے نیلے نوٹ میکوں گھن ݙیویجو۔ ڈھڳ گھن بھولوں، ونڄ بھیݙیں دو ونڄ، توں اے دھاڑ دھاڑ نہ لا کر، چرکی نہ پائے۔ تساں ٻیلی وے ہونے کیا؟ میں تیرا، ہاں، ٻیلی نہیں می۔ کھڑ گودا کݙاں سݨدا آویسی، تیݙے اتوں آواں۔ ایݙو ولا بھیݙ، ایݙو چرک تھیندا پئے۔ جنہاں کݙو میں نہ کولا ولوائی کھڑے، ہݨ تاں توں عیش دا ودئیں پیا، میکوں کٹی کھڑے، توں کیا کم کرݨا ودئیں؟ اے ݙیکھ، اوئے بھئی ڳالھ سݨ، کھڑ کے ڳالھ سݨی کر میݙی۔ اے ایݙو ہی لڳا ونڄ ولا گݙیں کوں پاݨی پلاوا، چرک تھیندا پئے۔ میں بھالنا، میں تھک ڳیا، ہݨے آوݨ نال توں اتنی سزا ݙیندا پئیں، اڳاں میݙے نال کیا کرے تو ظلم کرنا پئیں لالا۔ ایں ملک دا پتہ ہے وی۔ ڳالھا کم نہ کریسیں تاں بکھا مر ویسیں، نپ سوٹی تے بھیݙاں ولا۔ ایہو جیہاں ملک ہے کیا؟ ہاں، اݙو پرو ٻیر کھا کھڑا، جے تئیں گودا آندا تاں۔ اوئے میکوں بکھ لڳ ڳئی ودی ہے، میں فجروں کا ٹردا ودا ہامی۔ اے ٻیر پکی کھڑی ہے، گودے دی ٻیر ہے، کھا ایکوں، پتریں سودا کھا ونڄ۔ اوئے مروا نہ سٹی کنو۔ اے ٹریا ونڄ گݙیں کوں پاݨی پلوا۔ ایجھے ملک اچ آ ڳئے، او پتہ نہیں ٻیلی ہے تے بھاویں گودے دا بھرا ہے، میݙے اتے تھپیا ودے۔ ایݙو کم کر، ایݙو اونی ہݨ عیش تھی ڳئے کیا؟ اوئے، اے ڈانس کریندا کھڑا کیا ہے؟ بھیݙاں ولیندا پیا، ٻیا ایویں ولاوݨ۔ اݙو ولا، اݙو۔ اوئے دھاڑ، او ماری کھڑی وے، میکوں اڄ دی آخری ݙیہاڑی سویرے میݙا۔ وے ادا، تیکوں نویں ڳالھ ہک ݙساں اڄ۔ جی۔ وے میکوں گھر واسطے مونجھ ہئی ودی ہے، 6 مہینے تھی ڳئے۔ کوئی ساکوں خان صاحب بھی کہیں نہیں ٹکریا، او پتہ نہیں کتھاں رہندن۔ مہربانی کریجو، میکوں چھٹی ݙیجو، آپاں گھر نکلدوں پردیس اچ یار، میں اوکھا تھیندا پیاں، میکوں مونجھ آ ڳئی ہے گھر واسطے۔ اوئے، توں میکوں اے ݙس، اے ڈرامہ بݨائی ودیں؟ اوئے، کیڑھی شے دا ڈرامہ؟ 6 مہینے تھی ڳئے، خان صاحب تک نہ ٹکریا ہی کہیں نہیں میکوں۔ اے کل تاں آکھیا میں جھیڑا لائی وداں، اڄ تیکوں کہیں دلوں مونجھ آ ڳئی ہے؟ وے 6 مہینے تھی ڳئے، گھروں نکتے دے، تہاݙا تاں وطن ہوسی، میݙا کوئی وطن ہے کیا؟ میݙے اتے ایویں ظلم نہ کریجو، مہربانی کریجو ہک سہی۔ ہاں۔ ہک ڳالھ کراں، ناراض تاں کائنا تھیسیں؟ نہ، نہ، میں ایجھا بندہ کوئی نہیں۔ میں آہدا ایویں کریجو، ہک لیلا میکوں ویچ ݙیویجو، میݙا خرچہ پاݨی تھی ویسی۔ اوئے میں، اوئے پردیسیا، ترس کر چا ݙیکھ، میݙے تے ترس کائنی وی آمدا پیا کیا؟ او یکا لیلا تیکوں ݙیواں چا؟ کجھ کائنی، تیکوں کجھ پیسے لوا ݙینا۔ میݙا کرایہ خرچہ بݨ ویسی، میں گھر نکلدا۔ اوئے سردار کوں نہ ݙسیں، متاں کݙاں رستے اچ مل ونڄے۔ میں ہوساں تاں ݙسیساں، او میکوں ڄاݨدے کیا؟ میکوں ݙیسیں سہی۔ اوئے تیکوں پیسے لوا ݙینا کجھ، کجھ میݙا خرچہ، میں گھر پہنچ ونڄاں سہی، میکوں مونجھ ہئی ودی ہے۔ میکوں توں بے ایمان ݙسدیں۔ کائنا تھی، ایماندار ہاں تاں 6 مہینے لئی کھڑا تہاݙے نال۔ اچھا، آؤ۔ ہاں، جلی جو کوئی ہک لیلا ویچ ݙیویجو میکوں۔ ایہ وپاری ہوندے ہن، انہاں کوں سݙ گھندے۔ اوئے چاچا، اوئے محل گھندے ودے رہندے وے، ݙیو تہاکوں لیلا ݙیوں۔ اے ہنی چور پیسے تھوڑے ݙیندن، ڈھیر پیسے پیسے پہلے گھنسوں کہ نہ بعد وچ کون گھندے؟ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ اے بڑے اچھے بندے ہن۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے سائیں۔ کیا وچار ہے؟ اوئے ادا، ساݙا لیلا وکاؤ ہے۔ لیلا؟ ہاں سائیں، پیسے نقد گھنسوں۔ لیلا کہیں ہے؟ بھیݙا سردار صاحب، بھیݙا صاحب مالک ہے۔ اچھا، کیڑھا لیلا ہے؟ کیڑھا لیلا ہے؟ اوئے، وݙا قیمتی لیلا ہے اوئے۔ لیلا تاں ٹھیک ہے۔ اوئے، دنبہ لیلا وی وݙا محنت تھئی پئی نی۔ سردار ٹھیک ہے لیلا۔ پٹھ شٹھ تکڑی ہے۔ پٹھ چوکھے پیسے گھنسو۔ اے تساں ݙسو جا کتنا ݙیسو سائیں؟ اے ݙسو تہاݙا رزق ہے، ݙسو۔ اڳے تاں 65,000 انہاں لڳ ڳئے۔ 65؟ جی ہاں سائیں، کوڑ ماری کھڑوں کیا؟ اے لیلا 60 دا کوں ݙینا، 60۔ اے اتھوں دا نہیں۔ کتھوں دا ہے؟ چھتے والی پل دے ابھیو دے۔ ہاں، تاں ݙس کیا صلاح ہے؟ گھنوں چا لیلا تاں چنڳا میکوں لڳدا۔ اوئے ݙے تیکوں اللہ روزی ݙیسی ڈھڳ۔ 60,000 ݙینا۔ اوئے نہ، اوئے نہ، اے غیر ملکی لیلا ہے۔ ٹھیک ہے، پیسے ݙے، اوئے پیسے ݙے، ٹھیک ہے، ڈھڳ پیسے۔ ݙے، ݙے، ݙے۔ پیسے ݙیو سائیں، پیسے ݙیو، ہتھ واک کری جو۔ تیݙا کوئی بھائی والا ہے کیویں؟ 60,000 دا میں نہیں ݙیندا۔ وے تیکوں 30,000 ݙے ݙینا، میں پردیسیا، میں کھڑا رہواں کیا؟ 30 ݙینے۔ ٹکا سودا کرو، گرمی کھاندی ہے۔ الویندا پئے۔ ہاں۔ وے ٻیا قیمتی لیلا وی نہ تے محنتاں تھیاں ونڄن، اینکوں ٻولیاں سکھایا ہن گودے۔ 60 ݙیو بس، ٹھیک ہے، 60۔ سردار صاحب اینکوں سکھایا ہے، ٻئی نسل دا لیلا ہے۔ 60 دے، 60۔ اوئے پیسے میکوں ݙے، اوئے نامرادا، تیکوں آدھی اکھ کر ݙینا، مردا پئی کیا؟ اتنا رکھ خالی، تیکوں ݙے ݙینا، ݙے ݙینا۔ صحیح لیلا، اپݨا پکڑو تے ونڄی جو۔ پکڑ کوں چل گھن جل۔ کوئی ٹرالی گھن آؤ، میں تاں ویسے ہی میں ونڄ سڳدا۔ میں ٹر اے تاں بندہ ہے یار، اے کیا ہے؟ ڈبل کر ݙتے تساں ساکوں یار۔ تے فلکا ٻیا پکڑ لیلا، ٻیا پکڑ۔ اوئے کیڑھا اوئے؟ پیسے نہیں میرے تے یار، لیلا پکڑ یار۔ پیسے والا کتھاں ہے اوئے؟ ہاں۔ پیسے نہیں وے کیتے۔ کئیں کنے گھدن سے پیسے؟ کئیں کیتے؟ ہݨے پیسے نہیں دے یار، پیسے۔ پیسے ݙے، اے پیسے۔ دھوکا کیتی کھڑے۔ اے جیڑھا قیمتی لیلا تیکوں ݙتے، میں بولا کریندا ہے، کیویں الوداع کرائی لیلا؟ سب ٻیا لیلا ݙیو۔ لیلا، لیلا، ٻیا لیلا پکڑ کے۔ او کھڑو، اے کھڑو۔ ہاں، ہاں۔ اے نگ پورے تھئے کھڑن، شام فجر گودا آن کے ڳݨدے، میݙی کیوں تنخواہ برباد کر؟ تے پیسے ولا ݙیو۔ ایں لیلے دی تہاکوں میں صفت سݨاواں۔ صفت کوں بھا لا۔ اوئے یار، توں سݨ تاں سہی۔ ہاں، ݙس۔ اے پورے محرم وچ فارغ کوئی نہیں ہوندا، قصیدے آہدے۔ بس جو کوئی آہدے، میں پیسے ولا ݙیو۔ اخباراں پڑھدے۔ اوئے ٻہوں وݙا لیلا آئی ہے، تہاݙے کولوں جھلیج نہیں آیا۔ اپݨا پیسے ݙیو یار۔ یار، میں ونڄ اوئے ٻیا نپ گھن، اوئے ٻیا نپ گھن، پیسے رکھ، پیسے رکھ۔ اوئے ٻیا لیلا نپ ݙیوی، اوئے لیلا نپ ݙیواں۔ گھن دے، پیسے ݙے، پیسے۔ توں پیسے ولا ݙے۔ اوئے پردیسی، پردیسی نال کھڑے نہ پئیں لالا، چاہے وے خیر ہے۔ تیری عزت کرنے کھڑے، پیسے ݙے۔ ساݙے پیسے ولا ݙے۔ ہاڑ وہ۔ او کٹیا پیا میں ٹھیک رہے ویسے۔ واہ بھائی واہ۔ اے گھنو سہی پیسے اپݨے۔ اے تاں ادھے نے 30,000 ہے، میں تیکوں 60 ݙتا۔ کوئی ڳالھ کائنی، میں پردیسی آں، ادھے میں گھدی وینداں، میں ادھے اوں ٻیلی کولوں ہی نے، انہیں کولوں ونڄ گھنی جو۔ ونڄݨ ݙے تے اوں۔ او ݙے ݙیسی، آدھی آدھی کیتی کھڑے ہاسے، ٻیلی ہاسے ݙوہیں، او ݙیسی تہاکوں۔ چل سائیں، اوں ݙس۔ اوئے مٹھا تھی، اے کیا وے؟ اے 30,000 ݙے کے 60 کیتے وے، اللہ دے بندے۔ میں لوکی دی ودے ہو۔ تیݙے لو کیا پیسے ولا ݙے، 30,000 60 ݙتے میں تہاکوں، لیلا نہیں وے۔ تے گھن نہیں وے۔ دھوکا کیتے توں، بندہ ساکوں چاڑھ ݙتے وے یار۔ پیسے ݙے اللہ دا بندہ، پیسے ݙے۔ پیسے اوں کوں ݙتے آنے، میں کوں ݙتے آنے۔ اوندے کول 30,000 آ، اوں ݙتے آ، توں اپݨے حصے آلا 30,000۔ سودا اوندے نال آ تہاݙا۔ سودا اوندے نال آ، اوں آکھے 30,000 او گھن ڳئے، گودے دا منشی۔ یار، کتھاں گھن ڳیا؟ او بندہ بے ایمان ایویں بھڄ ڳیا۔ بے ایمان، توں تاں اوندے نال آویں، سودے نال آویں۔ تیݙے کولوں کتنے پیسے ہن؟ میݙے کول 30,000۔ اچھا، میں کوں ݙے، تیکوں 60,000 ٻدھا ݙیواں۔ ہاں، اڳے۔ ٻدھے پیسے ݙیواں۔ ہاں، ہݨ دھاڑ دھاڑ نہ کر تے بھڄ ونڄ۔ اے تاں 30 ہے۔ ہاں، تے میں ݙیوݨا ہی 30 آ۔ 30، 30 تاں اتنا ہے۔ چلو ونڄو، بھڄ ونڄو۔ پورا۔ لوڑ نہ ماری۔ ہاں، ٹھیک ہے۔ ونڄو، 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 نکل ونڄو، ڳچی چ پائے ونڄو۔ ݙیکھو سائیں، کیویں لٹے می، 30,000 ہی مار گھدم، نگ ہی پورے کھڑن۔ گرماݨی ڳئی واݨ وٹیندا تے وپاری ڳئے نی۔ وے ادا، مہربانی کیتی کرو، اے جیں دھوکے کن بچے کرو، وݙے کراڑے دھوکے آ ڳئے نے۔